زبان اتے نے۔ جی بھیا، ہݨ ݙسیسو تساں اے گٹر دے وچ گھرے کھڑو۔ اے تاوے دی وجہ کوں گند رک ویندا پیا۔ گند رک ویندا پیا جی۔ گودے ساکوں پٹھے تنویر لشاری صاحب۔ جی، جی۔ انہیں آکھیا، ابو ونڄو، رات لائن کھولی آسے۔ جی۔ میں آکھیا، ابو تہاݙا ݙینہہ دا کم ذمے، ہݨ رات دا نہیں تھیندا۔ اندھارا ہئی۔ خلاصہ ہݨ ایسے تاراں انہیں بلا لے، انہیں کٹ ݙیندے پیوں۔ اے صفائی یعنی کہ تساں کریندے پیو جیڑھا جی ہاں، باجی، اے بند تھی ویندے، عوام پریشان ہے۔ عوام واسطے بھی پریشان نہ تھیوے عوام، نکے نکے ٻال ہن۔ پاݨی واسطے کوئی پریشان نہ۔ جی، اے ݙیکھو اتنا اوکھا ترین کم اور سمجھو اپݨی زندگی کوں خطرے چ پا تے ساݙے بھرا جیڑھے ہن، اے کم کریندے کھڑے ہن، لیکن عوام کوں ہی اتنے ہی کم دا احساس کائنی کہ اے بیچارے کیویں اندر مطلب گھر تے۔ اے کتنے فٹ لمبا ہے مین ایہو ہول جیڑھا ہے؟ باجی، 10 فٹ ہے۔ 10 فٹ۔ جی، 10 فٹ دی گہرائی اچ ونڄ تے لین کوں صاف کریندے پئن، تاراں شاراں کڈھیندے پئن، گند کجا کڈھیندے پئن۔ تے اے ݙیکھو، ایندے اچ مطلب سانپ وی تھی سڳدے ہن، بچھو وی تھی سڳدے ہن، ہر قسم دا زہریلا جانور وی تھی سڳدے، لیکن ہوندے باوجود ساݙا بھرا جیڑھا ہے نا، اپݨے آپ کوں خطرے اچ پا تے، تے اے جیڑھا نا، اے صاف صفائی کریندے پئن۔ آفرین ہے جناب، سلوٹ ہے تہاکوں، تہاݙی محنت تے، تہاݙے کم تے، تہاݙے اتے ٻہوں سلوٹ ہے، ساکوں فخر ہے۔ تساں اینجھا سخت ترین خطرے والا کم جیڑھا ہے، تساں سر انجام ݙیندے پیو۔ مہربانی باجی، مہربانی۔